السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، واپسی دا سفر شروع کریندے پئے، میݙے نال نال رہو، تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں تے سفر وی کروں۔ دوستو، راجدھانی دے وچ بارش جیڑھی ہے، تھیندی پئی ہے اور مسلسل ݙوجھا ݙیہاڑ ہے، وقفے وقفے نال جیڑھا سلسلہ شروع تھیا ہا بارش دا، او جاری و ساری ہے۔ اے صرف اسلام آباد تے راولپنڈی دی ڳالھ کائنی، ملک دے بیشتر حصیاں دے وچ بارش ہے اور کتھائیں کتھائیں خاص طور تے پنجاب دے جیڑھے علاقے ہن، اتھاں شدید بارش، اتنی تیز بارش ہے جو جیندا کوئی اندازہ ہی نہیں لا ونڄ سڳدا۔ خاص طور تے منڈی بہاؤالدین، گجرات، انہاں علاقیاں دے وچ شدید ترین بارش تھئی ہے۔ پنڈی بھٹیاں، اتھاں جیڑھی بارش تھئی ہے، او ایں سال دی مانسون دے سیزن دے وچ سب توں تیز بارش ہے۔ ایں بارش دے وچ نقصانات تھئن پنجاب بھر دے وچ، خاص طور تے پنجاب دے وچ جیڑھے نقصان تھیندے پئن بارشاں نال، او زیادہ نقصانات ہن۔ اٹک، شیخوپورہ، گجرات، منڈی بہاؤالدین، تیز اور انتہائی تیز بارشاں۔ ایں توں علاوہ جیڑھی خبر ہے، بارشیں توں علاوہ، بارش تہاݙے سامݨے اینجھے ویلے وی جاری و ساری ہے۔ سویرے جیڑھے ویلے آندا پیا ہمی، اوں ویلے بارش ہے، ہݨ وی بارش ہے۔ تے محکمہ موسمیات دا خیال اے ہے جو اے کل یعنی 17 جولائی تک اے تیز بارش دا سلسلہ جیڑھا ہے ملک دے مختلف حصیاں دے وچ جاری و ساری رہسی۔ اے تاں اے بارش دی ڳالھ۔ ایں توں علاوہ ہک ݙو خبراں جیڑھیاں اہم ہن خاص طور تے ملک واسطے۔ ہک چنڳی خبر ہے، خوشخبری ہے، تے ٻی ہک افسوسناک خبر ہے۔ پہلے میں افسوسناک خبر ݙیواں۔ اڄ سپہر کوں قلات دے وچ ہک خوفناک سانحہ پیش آئے۔ دہشت گرداں دی طرفوں بس کوں نشانہ بݨایا ڳئے۔ اوں واقعے دے وچ حکومت بلوچستان دے ترجمان شاہد رند دی طرفوں جاری بیان وچ ݙسیا ڳئے کہ ست مسافر جیڑھا ہے او شہید تھی ڳئے اور کئی زخمی تھئے۔ انہاں خوفناک خبر دی جیڑھا تفصیلات ہن، حالی آندیاں پئن۔ کجھ ویڈیوز ہن جیڑھا سوشل میڈیا تے اینجھے ویلے وائرل ہن، او ݙٹھیاں وی نہیں ونڄ سڳدیاں۔ لوگ جیڑھا ہے انتہائی کرب دا تے غصے دا شکار ہن۔ لوکاں دا خیال اے ہے کہ اے بارش جیڑھی ہے، ملک وچ تاں بارش دی وجہ کنے تباہیاں تے نقصانات وی تھئے، لیکن کجھ علاقیاں دے وچ جیڑھا اے جانی نقصان تھئے، اے بڑا افسوسناک ہے۔ لوکاں نے غم و غصے دا اظہار کیتے۔ سارے جیڑھی سیاسی جنتا ہے، سیاسی اڳواݨ ہن، انہاں دی طرفوں ظاہر ہے حسب معمول مذمت دا سلسلہ جاری ہے۔ اے خبر تے باقی جیڑھی خبر ٻی اہم ہے، او ہے خوشخبری آکھ سڳدے ہیں ملک واسطے۔ او برطانیہ نے، برطانیہ دا جیڑھا ایئر سیفٹی ڈپارٹمنٹ ہے، انہاں نے پاکستان دا ناں جیڑھا ہے، پاکستان ایئر لائن وی اور پاکستان دا ناں پہلے شامل کیتا ہویا بلیک لسٹ وچ، او انہاں نے ہٹا ݙتے۔ ہݨ پاکستان دیاں تمام ایئر لائن بشمول پی آئی اے برطانیہ دا سفر کر سڳسن۔ خیال رہوے جو اے اوں ویلے جیڑھے ویلے عمران خان صاحب دی حکومت آئی ہے، انہاں نے اپݨے دور حکومت دے وچ غلام سرور خان ایوی ایشن دے وزیر ہن، وزیر ہوا بازی ہن، انہاں نے آ کے ݙسایا میڈیا کوں کہ پاکستانی جیڑھے پائلٹس ہن، انہاں دیاں ڈگریاں جعلی ہن، وغیرہ وغیرہ وغیرہ۔ اوندے بعد ظاہر ہے تھرتھلی مچ ڳئی دنیا بھر دے وچ۔ پاکستان دے جیڑھے پائلٹس ہن پی آئی اے، انہاں کوں بلیک لسٹ کر ݙتا ڳیا، لیکن ہݨ اے معاملہ جیڑھا ہے سدھا پدھرا تھیندا پئے تے باقاعدہ اجازت مل ڳئی ہے۔ پاکستان انٹرنیشنل ایئر لائنز جیڑھی ہے او اگست دے وچ براہ راست پروازاں یورپ واسطے تے لندن واسطے جیڑھا ہے او شروع کر ݙیسی۔ اے اچھی خبر ہے اور اہم خبر ہے۔ ایں توں علاوہ جناب عالی ہک ٻی خبر پاکستان دے سیاسی منظرنامے دے حوالے نال جیڑھی سامݨے آندی پئی ہے، او ہے الیکشن کمیشن دی۔ الیکشن کمیشن پشاور ہائی کورٹ کوں خط لکھے۔ رجسٹرار پشاور ہائی کورٹ کوں لکھے ڳئے خط وچ آکھیا ڳئے جو سینیٹ انتخابات تے حلف برداری آئینی تقاضے ہن۔ چیف جسٹس پشاور ہائی کورٹ توں درخواست ہے جو سینیٹ الیکشن دا انعقاد یقینی بݨایا ونڄے۔ چیف جسٹس آئین دے آرٹیکل 255(2) دے تحت کہیں وی شخص دا انتخاب کرن۔ الیکشن توں پہلے خیبر پختونخوا اسمبلی دے جیڑھے منتخب اراکین ہن، انہاں کولوں مخصوص نشستاں دے اتے حلف گھدا ونڄے۔ ظاہر 21 جولائی کوں انتخابات وی شیڈیول ہن، اوں توں پہلے خیال اے ہے الیکشن کمیشن دا کہ اے حلف تھی ویسی۔ ایں توں پہلے وی تہاکوں یاد ہوسی، جیڑھے ویلے کوشش کیتی ڳئی ہے 2024 دے وچ کہ حلف تھیوے، پہلے نشستاں ݙتیاں ہن اپوزیشن جماعتیں کوں الیکشن کمیشن نے، ول معاملہ پشاور ہائی کورٹ وچ ڳیا، پشاور ہائی کورٹ نے اپوزیشن جماعتیں دے حق وچ فیصلہ ݙتا، ول سپریم کورٹ نے او فیصلہ جیڑھا ہے کالعدم قرار ݙے ݙتا ہا تے ول جیڑھا ہے او نشستاں پی ٹی I کوں مل ڳیاں ہن۔ ول حکومت نے نظر ثانی اپیل کیتی، نظر ثانی دے وچ ول فیصلہ اے آیا جو اے نشستاں جیڑھیاں ہن، اے اپوزیشن کوں ہی ویسن آئین دے تحت، پی ٹی I کوں اے نہیں مل سڳدا۔ او ہݨ نشستاں تاں مل ڳئن، لیکن پی ٹی I کوں جناب عالی ایں معاملے دے اتے ہݨ اے مسئلہ درپیش ہے کہ پی ٹی I نے اپݨے امیدوار وی نامزد کر ݙتے ہوئے ہن۔ پی ٹی I دا خیال ہے کہ او روکیسن کہ حلف نہ تھیوݨ ݙیسن وغیرہ وغیرہ۔ ݙیکھو کیا تھیندے، آئینی تقاضا ہے، ظاہر ہے حلف روکیا تاں نہیں ونڄ سڳدا، حلف تاں تھی ویسی۔ آیا ݙیکھݨا اے ہے کہ اے حلف جیڑھا ہے ہݨ کݙاں تھیندے تے کیویں تھیندے۔ الیکشن جیڑھے ہن او سر دے اتے ہن، زیادہ پرے نہیں رہ ڳئے۔ پی ٹی I ایں حوالے نال باقاعدہ اپݨا امیدواراں دا جیڑھا پینل ہے او وی نامزد کر چکی ہے۔ جنرل نشستاں تے وی انہاں دے امیدوار سامݨے ہن تے نال نال جناب باقی نشستیں دے اتے وی۔ تے خیبر پختونخوا دی سینیٹ دی خالی نشست دے اتے ضمنی الیکشن دی جانچ پڑتال وی مکمل تھی چکی ہے۔ راحیلہ بی بی، شازیہ، ساجدہ بیگم، ثوبیہ شاہد دے کاغذات درست قرار ݙے ݙتے ڳئے۔ سمیرا شمس، مہتاب ظفر، صائمہ خالد، مومنہ باسط تے مشال اعظم یعنی مشال یوسفزئی، انہاں دے جیڑھے کاغذات ہن او درست قرار ݙے ݙتے ڳئے۔ اے الیکشن جناب 31 جولائی کوں تھیوݨا۔ ہݨ ݙیکھݨا اے ہے کہ اے الیکشن کݙاں تھیندے، کیویں تھیندے، تے اے ݙیکھݨ آلی ڳالھ ہوسی۔ ایندے نال ہی پر سامݨے ہے کہ سویر دا اتھاں ٹریفک رکی کھڑی ہے۔ جناح ایونیو دے اتے سرینا ہوٹل دے سامݨے کوئی کنوے پیا لڳدا ہوسی، کوئی وزیر شزیر پیا ویندا ہوسی۔ ݙیکھݨا اے ہے کہ کیا صورتحال ہے، کیوں رکیا ڳیا۔ ظاہر ہے کوئی وی آئی پی شخصیت ہوسی، وی آئی پی موومنٹ they وچ عموماً روڈ کوں کجھ وقت کیتے بلاک کیتا ویندے، روڈ بلاک ہے تے اساں انتظار کریندے پئے ہیں کہ روڈ کھلے تے سفر کروں۔ تے تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اے ہݨ پتہ نہیں کیڑھے ویلے روڈ کھلدے تے اساں سفر شروع کریسوں، پر کوئی اجازت گھنسوں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کریسو، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے ولاگ کوں